يا الله! هي مان ڪهڙي امتحان مان گذري رهي آهيان. نه جي ٿي سگهان نه مري ٿي سگهان. مان دنيا کي ڪيئن ٻڌايان ته نادر منهنجو مڙس آهي. ماڻهو منهنجي ان سچائيء کي ڪڏهن به قبول ڪو نه ڪندا. هاڻي ڇا ٿيندو؟ هاڻي ته خون ٿي ويا آهن. رب پاڪ مون کي معاف ڪر. مون کي معافي ڏي. مان گنهگار آهيان. مون کي بخش الله سائين. خير ته آهي، اڄ هي اوچتو مگرمڇ وارا ڳوڙها. تو جهڙي ڀيڻ نه الله سائين ڪنهن دشمن کي به نه ڏي. بس ڪر هاڻي بس ڪر. سڄو ڏينهن رڳو اٿئي ڳوڙها ڳاڙڻا. منحوس ڪنهن جاء جي. ٻيو ڪو ڪم اٿئي يا نه؟ اهڙا جي ڪم ڪندينء ته پوء روئڻو ئي پوندئي نه. ادي مون ڪجهه به ناهي ڪيو. تون ته منهنجي ڀيڻ آهين مون تي يقين ڪر. هي هي ماڻهو مون مٿان الزام ٿا هڻن. ها سڄي دنيا ڪوڙي آ باقي سچي رڳو تون آ. ڪهڙا ڌاڙيل گهر مان کڻي ويا هئي. اسان کي سڄي خبر آ پر اسان چپ آهيون. بابا ڀلا ڇا ڪندو؟ منهن به پنهنجو ته موچڙو به پنهنجو. باقي توکي ته الله غيرت ڏني ئي ڪانهي جو سڌري وڃين. ادي منهنجو اندر اڌ ٿيل اٿئي. مون کي نه چئو. مون کي ڪجهه به نه چئو. نه ته مان خودڪشي ڪري ڇڏينديسانء. آهين به ٻڏي مرڻ جهڙي. نڪ ڪونهئي جو ٻڏي مرين. صحيح ٿي چوين. هي دنيا، هي دنيا ته اسان جي لاء ٺهي ئي ناهي. هتي پيار ڪرڻ حرام آهي ۽ نفرت ڪرڻ، نفرت ڪرڻ ثواب آهي. اسان جهڙن ماڻهن کي ته جيئڻ جو ڪو حق ئي ناهي. مان وڃان ٿي ادي، مان وڃان ٿي. ڏسجانء تون منهنجو مول منهن ڏسندينء. مان جيئري واپس هن گهر ۾ ڪونه اينديسانء. مان مري وينديسانء. تون مون کي زنده ڏسي ڪونه سگهندينء. مان وڃان ٿي. ها ها وڃ ۽ وڏي پاڻيء ۾ ٽپو ڏجانء، موٽي نه اچجانء. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.